तशरीफ लाने जनाब काबिश तमीमी साहब मेहरबानी है सर। काबिश तमीमी साहब तशरीफ लाने जनाब जनाब की भरपूर ताड़ियां दी मौजूद है। माइक सही सेट कर लो। औजु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मज़ा सामईन हाज़रीन। मेरे मुल्क पाकिस्तान का एक खूबसूरत इलाका थल रोडा दी बाशूर बा गयूर अवाम व अस्सलामु अलैकुम। दोस्तों पाकिस्तान के नामवर शोरा सटेज के तशरीफ रखते मुशायरा बहुत बड़ा है। साड़ी खुश नसीबी है कि असं भी इस सटेज से परफॉर्म करने वास्ते सरबत दुआया। जदन भी आया रोडे दिया मुहब्बत लैके गया एक खूबसूरत जी ताड़ी सुनाओ मैं अपने मुशायरे का राज करूंगा। बिस्मिल्लाह। एक शेर मैं अपने उस्तादों को इजाजत लैसा। ए बाजी है अकीदत की जे हार गई उसे तक कख न लबसी। ए बाजी है अकीदत की जे हार गई उसे तक कख न लबसी। खुदा तू वखरा किसे दे डर तू जे डर गई उसे तक कख न लबसी। और दुनियादारी तू हट के काबिश गल मेरी तू याद रखे एक सहाबी का बोक्स लेके जे मर गई उसे तक कख न लबसी। सिला एक शेर खत्मे नबूवत पे भैया के साडा नबी आखिरी नबी है। जेड़े बंदे इस गल वाले इतफाक करे ने हाथ खड़ा करे से साडा नबी आखिरी नबी है। जेड़ा बेगैरत इस दीवार दे विच असी अपने तरीके नाल लिमिट दसा। एक पठान खान खालिद खान पठान एक बेगैरत नु बड़ी अदालत विच फैर मार के आख्या समय मारिया पठान वास्ते दाड़ी मारा ना ढोल पठाना मन गया। ढोल पठाना मन गया ला सिर तू भारा भार दिती अखी खुशी तू कावेश रो पई है दिल खिल पिया है हाथ हार दिती। ढोल पठाना मन गया ला सिर तू भारा भार दिती अखी खुशी तू कावेश रो पई है दिल खिल पिया है हाथ हार दिती। और तेरे बिस्मिल्लाह भले मेरे आदा सीवान भाई जोर से बड़ी मेहरबानी मोहब्बत। एक शेर नीच इंसान मुनाफा सोचे कई दे बारे हो नहीं सकता। बिस्मिल्लाह मेहरबानी भाई मलिक सुल्तान अहमद कछेला साहब मलिक मसूद कछेला साहब आफादी सर्कल। नीच इंसान मुनाफा सोचे कई दे बारे हो नहीं सकता। मुखलिस होके नाल किसे दे वक्त गुजारे हो नहीं सकता। हनुआ दी बरसात का मूजिब अखियां ठारे हो नहीं सकता। शक्ल न कावे सोना बंदा कूड न मारे। बिस्मिल्लाह सही। और एक शेर मेहरबानी दिल जय तारीख मिजार दे विच दीवे बल्ले होए खुद मिसमा छोड़े। भाई मलिक अब्दुल कदूस भाई मलिक अब्दुल कयूम साहब। दिल जय तारीख मिजार दे विच दीवे बल्ले होए खुद मिसमा छोड़े तैथे आज बदे नाज़िल बख्तों ने न सकतन दे यार हटा छोड़े। मत समझे यार जुदाई तेरी साडे कावेश हौसले डा छोड़े खुदा दी हत्थी नप के आप उड़ा छोड़े। ने शेर मेरे मीरा मलिक मतलू बवान वास्ते रागीर कुटांगे सफरा दा किसे फुले होए वतन दा साइया मेरी मंजिल विच दरिया आए ले मादूद मैं पतना ताइया। तेरे वास्ते अंदर कदूरत
के शाबाश दे लें के मन गया, पूरा सेन बना के लुके, पहले दूरी रखी है कि अरसा वत नाल रला के लुटे जिवे कावेश तेज तरह दा से उंजे यार फसा के लुटे ही सामे उस ये नाल मुकदरा दे ना का यार दिखा के लुटे मेहरबानी मेहरबानी जब थाला ले थोड़ा जा बिस्मिल्लाह से मोहब्बत बिस्मिल्लाह मेरे बिरादी फरमाइश आ गई है बिस्मिल्लाह सही। मैं शेर खसूसी तौर से अपने उस्ताद मोहतरम हाजी मोहम्मद अयाज भट्टी साहब उन्होंने नजर कर रहे हाजी साहब भाई की फरमाइश आ गई है मैं अठवीं क्लास पढ़ता चिट्टी वर्दी ऐसा पहन लिया सियासत भाई चिट्टी वर्दी थाला ले हूं मेरी गल में तवज्जो कराए 101% गल सच्ची है चिट्टी वर्दी ऐसा पहन लिया से हुकूमत की तरफों ऐलान आया आर्डर आया कि बच्चे चिट्टी वर्दी गंदी कर पाते हैं खाकी वर्दी उस दौर किसी बंदे पाई है किसी स्टूडेंट मैं पाई है खाकी वर्दी का आर्डर होया उस्तादा हुक्म दिता भाई रहमान मोहम्मद साहब के 15 दिहाड़ियों के अंदर अंदर अपनी वर्दी जी चेंज कर लो पूरे स्कूल अपनी वर्दी चेंज कर ली एक मैं बंदा जिस वर्दी चेंज को नहीं की असेंबली दे विच पीटी साहब मैंने बुला लिया उस आखिया तू चौखा नवाब है पूरे स्कूल वर्दी चेंज कर ली एक तेरी वर्दी चेंज कोई नहीं हुई उन्हें खैर मैंने बड़ा मारिया चार पांच दिन लगातार मार खाधी छीवें दिन मां को रो के गया मैं क्या मां हूं उस्ताद मरे दे उस्तादा तो ना ही ना पता गरीब प्यो का पुत्र है मजदूर का पुत्र है नहीं मैं सकता अम्मा मैं एक पुराना चिट्टा काटन का सूट त्रिड़िया का टुक्य होया दिता उस आख्या पुत्रा बांध सरगो दे रंग करा लिया मैं रंग करा लिया हूं उस कपड़े ते रंग चढ़ गया सिलाई सुची आई अमान से उस ते रंग नहीं चढ़ा पूरा स्कूल मेरे उते हस पिया खैर मैं मजबूत आम जड़ का पुत्र आम बर्दाश्त कर गया जदों क्लास गया ना उत्थे छोरा हूटिंग की तो उत्थे रो पिया उस्ताद आए उस्ताद आख्या पुत्रा ते रोंदा क्यों है मैं उस्ताद जी ये मेरे उते हस दे हूटिंग करे दे सादा क्या पुत्रा बड़ी मंजिलों के मुसाफिर छोटा दिल नहीं रखते हैं खैर उस्तादा मेरी तरीके से हाथ रखिया सके पुत्रा घबरीवना नहीं थोड़ा जिहा त्रकड़ा हो था ला लियो उस्ताद ते थापड़े आख्या हमेशा तू घबरावे नहीं उस्ताद ते थापड़े आख्या हमेशा तू घबरावे नहीं बिस्मिल्लाह मैं अपने उस्ताद के एजाज एक शेर पेश कर रहा कि छेड़ू हो के भी असा छेड़ुआ मखलूक चारना नहीं आया छेड़ू हो के भी असा छेड़ू मखलूक चारना नहीं आया बंदे मने औखे च बोल वेंदे सानू कत्तन भी सारना नहीं आया और उस्ताद दे सबक सच्चाई दे सी अयाज भट्टी दे सबक सच्चाई दे सी लोंड कावेश मारना नहीं आया ठग बाजा नाल बसेर किया तावी वक्त गुजारना नहीं आया बिस्मिल्लाह और मेरा बिरा मलिक रियादासी अमान भाई मलिक अब्दुल कदूस है भाई अब्दुल कयूम भाई जहूर से उन्हों की फरमाइश है थोड़े जे लोगों की फरमाइश है मैं वैसे भी ज्यादा पढ़न का कायल नहीं इन्हों तो चट्टी नहीं कि सारी जिंदगी आखिर तक बवेन सानू सुने मुड़ आखिर तक बवेन इन्हों वास्ते कोई चट्टी नहीं लेकिन हूँ कोई दोस्तों की फरमाइश है मैं वो पूरी करके अपनी हाजरी कलोज करेना एक शेर साडे मुल्क पाकिस्तान की बहुत बड़ी हस्ती है अल्लाह पाक इन्हों सलामत रखे मलिक शाकिर बशीर अवान साहब के संग फरदे बशर का बेल लगे लब की है सट नहीं खत्या रोडिया लियो संग फरदे बशर का बेल लगे लब की है सट नहीं खत्या
بس ہکو ایک مانگنی اپی گاندا جھوٹا لے ائی تا سٹ نو کھتیا انہاں بائی چ ذریعے ک نکلن دا راہ دی ائی تا سٹ نو کھتیا بڑی مدام تک آوشتار چائے ہاتھ پی ائی تا سٹ نو کھتیا بسم اللہ مہربانی سائیں مہربانی ایک شیر میں ملک شاکر بشیر رحمان صاحب واسطے کہ ساڈے ملک پاکستان دی بیٹی زینب اتنی خوبصورت پھلوں تو نازک پریاں تو سونی ہت بغیرت دی حوس دا نشانہ بن گئی او سنو استعمال کر کے اروڑی تے سٹ چھوڑیا ہن اونوں بندہ اروڑی تے ہی ویکھیا نا تے دل کریندا ہی بندہ اینوں ویندا رہے میں اونوں دی ماں دی کیفیت بیان کر رہا تھلا لے میرے نال چلنا ہے میرا ساتھ دینا ہے میں اودی ماں دی کیفیت بیان کر رہا کہ اودی ماں اونوں کچرے دے ڈھیر تے ویکھیو سی تے اس تے کی گزری ہو سی گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہو سی گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہو سی گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہو سی تقدیر دی اس دی حالت جیڑی نہیں ڈرے ڈر گئی ہو سی باقی خلقت کاوش من لینا گھٹ صبر دا بھر گئی ہو سی مہربانی بسم اللہ صحیح محبت بہت شکریہ اچھا ٹھیک بھائی زور دی فرمائش چلو ٹھیک یہ ہو گیا جی میں پڑھتا ٹھیک بھائی دی فرمائش ہے ملک زور صاحب دی فرمائش انہاں دا بلکہ حکم ہے ایک شعر انہاں دی فرمائش دے مطابق بالکل نواں عاقب صاحب چھڑی قبر نہ سمجھے دے نہیں ساڈا تیرے شہر دے قبرستان اوتے چھڑی قبر نہ سمجھے دے نہیں ساڈا تیرے شہر دے قبرستان اوتے بھارے بھار لگائے نہیں بے دردا مجبور دی نازک جان اوتے اور کرے نہیں محسوس تے لکھیا ہے ایک جملہ تیری شان اوتے چھلا دل ائی کاوے شلٹ پیا بے قدرے جے انسان اوتے اور میرے برادی فرمائش آئی کہ ہکو سجن ہوے جیڑا لگیاں نو انج توڑ نبھائے جگ ریس کرے جیڑا ڈرے نہیں کہیں دے امیڑ میڑیاں تو موڈے نال ٹرائے جگ ریس کرے اللہ دےوے کامے سجنا دے ایو جے سرمائے جگ ریس کرے چاستاں لگ دے کولوں میں بندہ عید منائے جگ ریس کرے اور بھائی زور صاحب دی فرمائش آئی کہ انہیں ہستیاں کھیڑ دیا زندگی دا ہو خالی خانہ پور بننا ہے جدہ حشر دا قیم میدان ہو سی ادھا اوت پہاڑ بھی پور بننا ہے جدہ حشر دا قیم میدان ہو سی ادھا اوت پہاڑ بھی پور بننا ہے بات اصل نتیجہ زہر ہو سی کسے توڑ بننا ہے کسے پور بننا ہے اے دنیا کاوش فانی ہے تینی توڑ بننا ہے میں نہیں توڑ بننا ہے بھائی ملک ہارون سلار صاحب ملک بکار چھینا آپ میٹھا ٹمانا ملک حسن شیر انہاں دی فرمائش ایک بندے نو اتنا منگیا کہ اس اخیر کر دیتی ایک دیڑے پشتیندہ بیٹھا ہے تے روندہ بیٹھا ہے تیادہ بیٹھا ہے بڑا دل لائی روڈیا لے بڑا دل لائی بڑا دل لائی بڑا دل لائی بڑا دل لائی میری مرضی دا میرے نین دے رومن رو ویندے جند چھوٹ ویندی پریشانیاں تو سکھ سارے تھومڑے دو ویندے ہن پچھتاوا سننا ہے پچھتینا کاوش قسم خدا دی جے ہوتا جذبات کھلو ویندے جی میں تین منگیا ہے انجے بخشش منگ دے ایسا ختم دے جنتی ہو اور آخر تے ہوں تو سامنے جس اچھا بسم اللہ بھائی اچھا ٹھیک میں تعمیل کر جی ٹھیک بھائی ملک ریاض آسی امان بھائی عبدل قیوم اور پیارے ویر سردار محسن رضا میکن سردار نصرت میکن انہاں دی یاد اچ کہ بیلی خواب ہوندے نے تنہائیاں دے بیلی راتاں دی نورین ہوندے نے بیلی طاقت ہوندے نے بازواں دی بیلی پیراں کان زمین ہوندے نے باقی اے ازمایا ہے زندگی وچ روسے سانگیاں دی تا
توہین ہوندے نوں اکاوے شرہ تنہا ویندن جڑے مجمعاں دے شوقین ہوندن دل دنیا کھان منافق سہی تیرے کھان دا یار پرائے نا ملک مطلوب دل دنیا کھان منافق سہی تیرے کھان دا یار پرائے نا تیرا حکم دا رات انہیری وچ کدی چھوڑ کے گیا درائے نا اور جدا بڑی یہی لوڑ تا بھج پیا ازمیشہ تم خبرائے نا کوئی کامش ہو جا ثابت کر جتھے تے سدے آئے اسی آئے نا مہربانی ملک صاحب بہت شکریہ اور مہربانی مہربانی بھائی عبد القدوس بھائی دی فرمائش آئی جیڑی لذت تیرے انکار وچ ہے او لذت تیرے اقرار وچ نہیں جیڑی لذت تیرے انکار وچ ہے او لذت تیرے اقرار وچ نہیں تو خاص پسند ساڈی اکھیاں دی تیرے ورگا کوئی سنسار وچ نہیں گھر بار میں دردا بھول گیا کہ کیتا تیرے پیار وچ نہیں باقی تو آدھا ہے میرے شہر نا اے کاوش دے اختیار وچ نہیں آخر تے سونا بوئے تو ڈول میرا میں کول بہ کے تے رج کے ڈٹھا ہے کر نماشی ہوا دے چولے ہے بوا تکیا میں بھج کے ڈٹھا ہے تیرے خیالاں دے وچ کھڑاتی میں آن بوئے تے ماری چھاتی کملی گلیاں تے بھوندی رہیاں چکاٹ نپ کے تے روندی رہیاں آواز کان کان دی کنی سن کے میں وٹے گلیاں تو آندے چھوڑ کے رو کے کانوں مریندی رہیاں منتا ہاتھ بند کریندی رہیاں کیوں بنے رہے تے نیت بھولے نہ ہے لون زخم آتے کیوں سٹے نہ ہے بسم اللہ کاسے درسی پیغام کھلے آؤ گی ڈیگر نو رونا ولیا کاسے دنوادے سجن تیرا ہے محل بنا کے سکھی بسدائے اور تین بھلا کے میں جو بن کے پیغام دیتا ہے تیری الفت دا نام دیتا ہے روندی کملی دے سانگے رالا خدا دا نا ہی تو یار والا اس عجیب انکساب دیتا ہے حیران ہاں ان جواب دیتا ہے ختم دے کے جو بلے آما سنیا مگرو مجب سلاما بے درد ختم نو موڑ دیتا پار آمن تو ہوڑ دیتا لے جا واپس روڑے دوڑے میں کی جانا کاوش پوڑے اور بھائی دی فرمائش آئی میں پوری کر کے اجازت طلب کرے سا بھائی سیٹھ تابے شمان صاحب انہاں دی فرمائش منگے پیار دے نال تا خدمت وچ ہے جان وی حاضر نہ کوئی نہیں منگے پیار دے نال تا خدمت وچ ہے جان وی حاضر نہ کوئی نہیں پر کاوش فالتو روسیاں دا میلا مردیاں تائیں کرساں کوئی نہیں بھولے شکل دے یار ضرور ہو سا پر عقل تو فارے ہاں کوئی نہیں تھکے بدن جناب تا بسم اللہ ایڈی ساڈی ویلڑے چ ماں کوئی نہیں اور انجے بھائی دی اگے فرمائش پوری ہو گئی آخر تے چھلے دل دے نازو کہہ رہے تھے نہ فکر دے کوٹھے چھت مل سا بھائی دی فرمائش آ گئی ہے کہ تینو دل دی شاہی تے راج کرایا ہے بھاویں جھگیاں چراڑ دے لیکھ بھی نہ ہے تے نگ بے کار نو گل پایا ہے کسے ہار اٹھاڑ دے لیکھ بھی نہ ہے اور ساڈا دل کاوش نادان بھی ہوئے نہیں تاں تو بندہ چاڑ دے لیکھ بھی نہ ہے او انجے سر دا تاج بنائی رکھے ہے تو تاں جھگیاں چراڑ دے لیکھ بھی نہ ہے اے میں ہن یاد کوئی نہیں چلو اے دے بدلے میں سنا دینا اچھا کھنڈے موتی غافل سکتاں دے بھائی دی فرمائش ملک امجد خاک صاحب ملک سجاد پاک آرمی ملک وقار بھائی دی فرمائش کہ بھامے کوڑے سہی او دا فقط دلاسا ساڈی ہاں ماں کان ضروری ہے ڈر پوکا کاوش ڈر لگدا ہے سانگرا ماں کان ضروری ہے میرے اللہ اس انسان دی قربت ہے نہ باما کان ضروری ہے سا جیون کان ضروری ہے نوسا وا کان ضروری ہے اچھا میرا بھرا میرا مان جوید راز جوید راز واسطے ایک سن جی تھاڑی بڑے سن بھائی عبد القدوس دی فرمائش میں پوری کر کے اجازت ہوں فرمائش آ رہی ہیں تو بندہ پھس رہا
بھائی ارسلان تحصیل پپلا ضلع میاں والی انہاں دی فرمائش سچی نیت تے سچیاں ہستیاں دے سدا پیار سلامت راندن اللہ پھوڑ بھی چھوڑے دل دے وچ دلدار سلامت راندن کچھ نقشے کالے شکیاں وچ ہنجو وار سلامت راندن بندے ٹر بندے پر بندے دے کردار سلامت راندن آخری شیر بھائی دی فرمائش میں پوری بسم اللہ صحیح ہکا روتل ویلی خوشیاں دی اسا صدقہ نال گزاری بس کامش بدمائے لو گئی میری ہستی غیر معیاری اور میں چا شوق تو پچھیا سنگت میری دسو قیمتی ہے کتنی ساری انہاں ہاتھ تے یار سوا رکھ کے میرے سامنے پھوک چماری انشاءاللہ زندگی رہی تھا بات کسی موقع تے ملاقات ہو سی جلے دل دے نہ سو کہہ رہے تھے نہ فکر دے کوٹھے چھت مل سا ایک دو نہیں سا وچ سا رہتا لگاتار دہاڑے ساتھ مل سا تیرے شہر دی سرد ہماما نو اسا کابش بن پر مت مل سا فی الحال اجازت منگ دے آجے زندگی رہی تھا بھائی بابا آیا تک دفعہ تالی امڑ شاہی دی